تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ، لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ نہ داخل تھی وچ خیمیاں دے، نہ داخل تھی وچ خیمیاں دے، نہ خیمیاں دے وچ لٹ پا۔ نہ داخل تھی وچ خیمیاں دے، نہ خیمیاں دے وچ لٹ پا۔ نہ چادر وچ توں ہتھ پاویں، نہ چادر وچ توں ہتھ پاویں، تیکوں خون اصغر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ جنگ ہوندی اے نال جواناں دے، نہ قید کرو مستوراں کوں۔ جنگ ہوندی اے نال جواناں دے، نہ قید کرو مستوراں کوں۔ ݙیوو بھیڄ وطن تے سیݨی کوں۔ ݙیوو بھیڄ وطن تے سیݨی کوں، تیکوں قتل قاسم دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ جنگ ہوندی اے نال جواناں دے، نہ قید کرو مستوراں کوں۔ جنگ ہوندی نال جواناں دے، نہ قید کرو مستوراں کوں۔ ݙیوو بھیڄ وطن تے سیݨی کوں۔ ݙیوو بھیڄ وطن تے سیݨی کوں، تیکوں قتل قاسم دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ جنگ ہوندی اے نال جواناں دے، نہ قید کرو مستوراں کوں۔ جنگ ہوندی اے نال جواناں دے، نہ قید کرو مستوراں کوں۔ ݙیوو بھیڄ وطن تے سیݨی کوں۔ ݙیوو بھیڄ وطن تے سیݨی کوں، تیکوں قتل قاسم دا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ ہتھکڑیاں پا کے سیݨی کوں نہ گھن ونڄو بازاراں وچ۔ ہتھکڑیاں پا کے سیݨی کوں نہ گھن ونڄو بازاراں وچ۔ ہتھکڑیاں پا کے سیݨی کوں نہ گھن ونڄو بازاراں وچ۔ نہ پیش کرو درباراں وچ، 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 تیکوں خون عباس دا معاف کیتا۔ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ۔ میݙا بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙا بھیݨیں، تیکوں قتل اکبر دا معاف۔ حسین دے پتر مارے ڳئے، بھرا مارے ڳئے، بھتریجے مارے ڳئے، او رووݨ والے، او سڄݨ دوست سارے مارے ڳئے۔ او یارو حد ہو ڳئی، حسین دے مہمان ہی مارے ڳئے۔ کلھا رہ ڳیا اے، بھیݨاں دے بوہے تے آیا کھڑے۔ انما یرید اللہ دی آیت پڑھی اس۔ بی بی زینب دی آواز آئی، اماں فضا ونڄ ݙیکھ، کون سوالی ہے؟ اے آیت تاں اڄڑے ویلے، وسدے ویلے ساݙے سوالی پڑھدے ہن۔ ݙیکھ اڄڑے ویلے زینب دے بوہے تے کون سوالی ہے؟ او رووݨ والیو، بی بی فضا آئی، لڑکا دا چائس، ݙیکھ کے چادر ڈھے پئی اس۔ آہدی اے زینب یکی اڄڑ ڳئی اے، حسین سوالی اے۔ سیدزادی دی آواز آئی، او یثرب دا نواب سوالی، اندر لنگھ آ۔ سید دی آواز آئی، میرا زخم ݙیکھ کے کوئی مر ویسی۔ بی بی زینب دی آواز آئی، میں ضامن ہاں۔ سیݨ آہدی اے، کیوں کھڑ ڳئے دروازے تے، او خیمے لنگھ آ ویر شبیر، او جیڑھا زخم ہیوی پیشانی دا بند خون کری ہمشیر، تے جیڑھے تن نازک وچ ترٹ ڳئے نی، چھکوا ڳن بھیݨ توں تیر، او اڄ ہتھ میݙے آزادی نی، کل ہوسی آ بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا، بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ ہتھکڑیاں پا کے سہݨی کوں نہ گھن ونڄو بازاراں وچ۔ ہتھکڑیاں پا کے سہݨی کوں نہ گھن ونڄو بازاراں وچ، نہ پیش کرو درباراں وچ، نہ پیش کرو درباراں وچ، تیکوں خون عباس دا معاف کیتا۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ شبیر نے سجدے وچ نگاہ کیتی، منت مزید شمر دی۔ شبیر نے سجدے وچ نگاہ کیتی، منت مزید شمر دی۔ میݙی بھیݨ دا برقع بچ ونڄے، میݙی بھیݨ دا برقع بچ ونڄے، تیکوں اپݨا قتل وی معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ جنگ ہوندی نال جواناں دے، نہ قید کرو مستوراں کوں۔ جنگ ہوندی نال جواناں دے، نہ قید کرو مستوراں کوں۔ ݙیو بھیڄ وطن تے سہݨی کوں۔ ݙیو بھیڄ وطن تے سہݨی کوں۔ تیکوں قتل قاسم دا معاف کیتا۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر۔ تریہاں بھیݨیں کوں گھن کے حسین سجاد دے خیمے آئے۔ آہدے سجاد اٹھ، پڳ ٻدھ۔ پڳ ٻدھائی اے حسین۔ ایویں آہدن سجاد ݙیکھ تریہے کون ہن؟ محسن شاہ جی، جناب سجاد دی آواز آئی، بابا میریاں پھپھیاں ہن۔ سید ویݨ آئے، بنیاد میݙی زندگانی دی تے تسکین حسین دے ہاں دی۔ او تیکوں ول ول کے میں پار تاں ݙینا نہ اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر۔ بنیاد میݙی زندگانی دی تے تسکین حسین دے ہاں دی۔ او تیکوں ول ول کے میں پار تاں ݙینا نہ اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ سید آہدا رکھے خاص خیال، رقیہ دا کوں کھا ڳئی موت پتراں دی۔ او میکوں زینب بھیݨ ݙسایا اے، کوں رات دی نیندر نہیں۔ او ایندے چھی پتر مارے ڳئے۔ اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ ہتھکڑیاں پا کے سہݨی کوں نہ گھن ونڄو بازاراں وچ۔ ہتھکڑیاں پا کے سہݨی کوں نہ گھن ونڄو بازاراں وچ۔ نہ پیش کرو درباراں وچ، نہ پیش کرو درباراں وچ۔ خون عباس دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ شبیر نے سجدے وچ نگاہ کیتی، منت مزید شمر دی ہے۔ شبیر نے سجدے وچ نگاہ کیتی، منت مزید شمر دی ہے۔ میݙی بھیݨ دا برقع بچ ونڄے، میݙی بھیݨ دا برقع بچ ونڄے، تیکوں اپݨا قتل وی معاف کیتا۔ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا۔ شبیر نے سجدے وچ نگاہ کیتی، منت مزید شمر دی ہے۔ شبیر نے سجدے وچ نگاہ کیتی، منت مزید شمر دی ہے۔ میݙی بھیݨ دا برقع بچ ونڄے، میݙی بھیݨ دا برقع بچ ونڄے، تیکوں اپݨا قتل وی معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی۔ حسین زندہ باد، سدا سلامت رہو۔ نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر میݙے بھیݨیں دی، تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ لٹ چادر۔ شبیر بھیݨیں نال وداع کر کے ٻاہر ٹرݨ لڳا ہے۔ او رووݨ والیو، ہک قدم اندر ہے، ہک ٻاہر ہے، آہدا مینوں چھکیا ہے۔ مڑ کے ݙیکھے، آہدے کون ہے؟ آواز آئی، کون ہووے، تیری اڄڑی بھیݨ زینب ہاں۔ ہک واری ول آ۔ سید اندر آئے، سئیݨ چادر وچھائی ہے، تریہو بھیݨیں چنڈ تے ٻہہ ڳئے۔ حسین سامݨے ٻہہ ڳئے، آہدیاں ہتھ چا تے پتراں دا فاتحہ جھل۔ او متاں میدان اچ آکھے مینوں بھیݨیں وی نہیں پرچایا۔ پرچیج کے اٹھݨ لڳے۔ جب بی بی زینب دی آواز آئی، ہک ڳالھ دا ہور جواب ݙے۔ سید فرمائے، فرماؤ۔ بی بی آہدی ہے، جنگ مک ڳئی ہے، ݙوہیں بھیݨ بھرا تے آخری ویر میزان ہے، او ساݙا کیا بچیا ہے، کیا خرچ تھیا ہے کربل دے میدان۔ ذرا جواب سید ݙتے سݨسو۔ شاہ فرمایا، اماں دی ڄائی، تیݙا میں کنوں ودھ نقصان ہے۔ کیویں؟ او میرا ہک تاں بچ ڳئے، دنیا تے تیری نسل دا ختم، او تیری ساری اولاد ماری ڳئی۔ میݙے بھیݨیں دی تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ، لٹ چادر میݙے بھیݨیں دی تیکوں قتل اکبر دا معاف۔ شبیر نے سجدے وچ نگاہ کیتی، منت مزید شمر دی۔ شبیر نے سجدے وچ نگاہ کیتی، منت مزید شمر دی۔ میݙی بھیݨ دا برقع بچ ونڄے، میݙی بھیݨ دا برقع بچ ونڄے، تیکوں اپݨا قتل وی معاف کیتا نہ، لٹ چادر میݙے بھیݨیں دی تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ، لٹ چادر میݙے بھیݨیں دی تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ، لٹ چادر میݙے بھیݨیں دی تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ، لٹ چادر میݙے بھیݨیں دی تیکوں قتل اکبر دا معاف کیتا نہ، لٹ چادر میݙے بھیݨیں دی تیکوں قتل اکبر دا۔ یا حسین، یا حسین، علی عابد نبی بہاراں